اور یہ چھ کوری مول تہ یہ گھبرو مت بھائی سوچان ذہن قومس برباد گا یہ ظلم یہ چھ نا یہ ذہن سے کہ بنی بروا اچھا ایمان رود بچھو تخمیر روز بھی اللہ کران کہ مگر اس کمال ایمان مسلمان گس پچ گس نا اس سچ روز اب کر بیان محمد رسول اللہ دا ما بچھو یہ شرط شرط چھ تو لگا وا آباد کرن مول چھ زاگی پاک حضرت اللہ تعالی پیغمبر جون من من ترضون دینه و خلقه اخو جس دین بے وجس اخلاق فزری چو یہ نکاح سے نہ ریجیکٹ کران یہ خاطر کس کارو ام پچ زبردست کلام قربت محمد رسول اللہ فالا تفعلوا الا تفعلوا تكون فتنه في الارض وفساد عريض فرما صحابہ انسان مسلمان کلمہ پڑھن والے مسلمان رشتہ اندر دین اسا ریجیکٹ کران اخلاق اسا ریجیکٹ کران تم ساتھ وچو گھر پت گھر صرف فتنہ فساد یت اندی کن جائے تیشنا منگن گسان یہ کیسی گھرن چین ختم گم سانے آبا و اجداد یت گامس من یت بچس پان زمیندار لڑکی تے سمجھن یت مالس علاقہ اس من پر روزان یت پرش پنن بزرگن سجیا پنسا وری بروٹ اسن تین پاشت کوسی ممکن چھئی پاش ہوسا یہ رنگ روگن ہوس یہ پاسل کیس اسن گھرن اندر مگر تت دور اندر پنسا وری بروٹ یمن اس من ان پنس پنن آبا و اجداد نا مگر تتھ دورس اندر کوتا اس ہمسائے ہمسائے سے عزت کران رشتہ دار اس رشتہ دار سنس وقار اس حفاظت کران مگر آج چھ سا کران بلکہ اگر بزرگ مخلوق اس نا نیران سڑکہ اس پکان شیت ورش خان خواتین تس گھرس مز بیہان ہے سبا چھ پکان یپ جوان اس رکن اس شوری والے اس بزرگ اس وقت نہیں رکان یہ حیا کمی ہوئی امت اس میں یہ احترام کمی ہوئی امت اس تو پنن بچن تے بچن دے چشمن پر حیا اس میں سارے گناہ کر ہم پت کر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا تفعلوا تقل فتنه في الارض وفساد ان ساتھ نکاح سند دین تے کرن ریجیکٹ نکاح سند اخلاق تے کرن ریجیکٹ بس دنیا دے وچھن بس گھر پت گھر تے لپٹ گھرن دے آرام تے چین مکھ یہ سو چیز یت طوفانس کن یہ امت بنیادی میں پکان بس بنیادی ٹیچر مجھے کھانا بوڑھ بار یہ پڑھن اتھ پہ کی مگر جمعہ مسجد نکاح اندر اس میں ضرورت ہے تھی کت واتن کتھ ونکن آسان حقوق سمجھی پڑھمت لکھمت سی زانان سی مگر اس سہلاب یت ماسس آو یہ رکان میں کھین یہ پکان پکان اسمت عزت وقار اس تک گھرن چین راحت ختم گسا دو کو دو مگر یہ اس دل وانا چیز کران دین ناوا اس کنت کن پیٹھ بنیادی تبدیلی شروع کریں تا سمجھ وان تبدیلی اچھا کریں